علی دا منݨ والا وحدت نہیں کریندا، شمر تے لعنت کریندے۔ علی دا دشمن جتھاں جو ٹکری، اتھاں ہی اوکوں ڈھگیر ݙیوے۔ اے چاٹ مارے، چٹاخ تھیوے، ٻتھاڑ ڈھکو دا پیر ݙیوے۔ شمر نال ساݙی وحدت نہیں تھی سڳدی۔ اے اپݨے دور دا شمر ہے۔ مولا علی دا شمر ہی، شمر ہی قبول۔ وحدت رکھ۔ تشریف رکھو۔ اپݨے بندے پاسے رکھو۔ جیڑھے جیڑھے مقام تے ٻیٹھے ہو، اکھ میݙی اکھ اچ رہے، جو ارسال کراں او وصول کرائے، لفظ لفظ لوح دل تے نقش کرائے۔ بات سمجھ اچ آوے تاں وت اتنا الائے جو میکوں پتہ لڳے میݙا خطاب علی کوں منݨ والے نال ہے، سوچݨ والے نال ہے۔ ذات واجب نے، خدائے مطلق نے، معبود لم یضل نے ایں آیت وچ مومن دی تعریف کیتی ہے، مومن کون ہوندے؟ ہاں، یہ طبیعت وچ عجلت ہووے، قرآن منبر تے گھن آؤ۔ ہاں، پڑ اچ ݙیکھو، پڑ اچ کوڑا کرو یا پڑ اچ کوڑے تھیوو، سوال کرو، ہک نہیں 10، 10 نہیں 100، 100 نہیں 1000، جے تئیں ضمیر مطمئن نہ تھیوے تاں کوئی سوال دی اجازت ہے، شک دی پلیتی گھن کے اتھوں کوئی بندہ نہ ونڄے۔ جیو۔ یہ تے تہاݙا دل زندہ ہو۔ ارشاد ہے، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ فرمیندے، مومن اوہے لوگ ہن، اللہ تے ایمان گھن آون، اوندے رسول تے ایمان گھن آون۔ تے مولانا وت کیا کرن؟ ثم لم یرتابوا، وت ایمان دے بعد کݙاہیں شک نہ کرن۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ ولایت! نعرۂ حیدری! نعرۂ حیدری! نعرۂ صلوات! ٻاہر والے محلے والے ٹھیک ہو بابا؟ جیندے رہو۔ کیا آکھے اللہ؟ بڑی سدھی سادی آیت ہے۔ تے تھوڑا جیہا غور چا کرو، ترجمہ تہاکوں آپے سمجھ آویسی۔ انما المؤمنون الذین، سوائے اس دے کوئی ڳل نہیں جو مومن اوہے لوگ ہن، آمنوا باللہ، ایمان گھن آون اللہ تے، ورسولہ، اوندے رسول تے، ثم لم یرتابوا، وت شک نہ کرن۔ میں کچھی والے روایت نہیں پڑھی، آیت ہے، سورہ حجرات ہے۔ اے عباس دے علم ہن، قرآن چاہیے، میݙے سر تے رکھا گھنو، میں کنوں نیاں گھنو، پاند گھنو، صفائی گھنو، جو آیت نازل کراوݨ اچ میݙا کوئی ہتھ نہیں۔ اللہ جو ہی نازل کیتے، اپݨے جبر مشیت، اپݨی مشیت قاہرہ دے تحت خود نازل کیتے۔ او آہدے مومن او ہوندے جیڑھا ایمان دے بعد شک نہ کرے۔ میں تاں تیکوں کنجی تے شیشہ پھدائی ویندا۔ آئندہ جݙاں ݙیکھیں جو علی دے فضائل تے شک پیا تھیندے، اپݨا کرے یا پرایا، سید کرے یا امتی، عالم کرے یا جاہل، سمجھ گھنیں ایندے کول سب کجھ ہے، صرف ایمان کوئی نہیں۔ جی، اے مقام مومن دا بڑا ہے، ایندے وچ کوئی شک و شبہ نہیں۔ ہاں، اللہ دیاں حجتاں دے بعد مومن دے نال دی شے ہی کوئی نہیں۔ سویا نہیں، توں اپݨے پیریں آپ تلکیں تاں ڳالھ وکھری ہے۔ ورنہ مقام تاں کیوں مولانا، کئی مومن ٹوری ٻیٹھے ہوسو، ہتھیں کفن ݙتے ہوسے، حکم معصوم دا بھئی کفن تے سینے تے خاک شفا نال لکھو، شاہدہ بے ایمان ہے۔ تے تلے 40 مومن دستخط کرن۔ جݙاں بندہ قبر وچ ویندے تے منکر نکیر آ ویندن اپݨے سوٹے سنبھال کے، اٹھیو حساب ݙے، عرش زلزلہ آہندے، ما تصنعان بہذا ایھا الملکان؟ اے فرشتو، اللہ پچھدے، کیا کرنا چاہتے ہو؟ پالنے والے دے گناہ دا دفتر چائی کھڑے ہیں، حساب گھندے ہیں۔ اللہ فرماندا، خلوہ، چھوڑ ݙیو۔ اما تنظرون الی کفنہ، ایندے کفن تے دید کرو۔ مالک، اساں جو لکھی کھڑے ہیں۔ اللہ آہدے، تہاݙے لکھے کوں مناں یا 40 مومن دی گواہی مناں؟ گھبرائے تے نہیں ٻیٹھے بابا؟ ہاں۔ تے کہیں کہیں ویلے ہتھ ٻاہر والے چائی رکھائے جو میکوں پتہ لڳے تساں سارے نال نال پئے ٹردے ہو۔ کیا جی اللہ، میں 40 مومن دی گواہی مناں، تہاݙی تحریر دی گواہی مناں؟ اتھاں زیادہ وقت نہ میݙے کول ہے، اڳے میکوں لیٹ کر ݙتے نے۔ گھر ونڄ کے راتیں سوچیں ضرور۔ مومن دا اے احترام ہے جو فرشتے دی لکھی ہوئی تحریر کوں اللہ باطل کر ݙیندے۔ او جݙاں گناہگار مومن فرشتے دی تحریر مٹا سڳدے، امیر المومنین کیڑھی کیڑھی تحریر مٹا سڳدے؟ سمجھ آ گئی؟ نگر نگر، گلی گلی۔ نعرۂ حیدری۔ ارادے، ارادے۔ کہیں دا ارادہ کوئی نہیں۔ سݨݨ دا ارادہ ہے۔ اتے ایہو کوئی تاں میں پچھے۔ جی، اے میں حدیثاں پڑھن معصوماں دیاں۔ فرمیندے جے ساݙے حبدار بدکار ہی نہ ہوندے۔ جے ساݙے مومن فاسق فاجر ہی نہ ہوندے، جے ساݙے منݨ والے گناہ ہی نہ کریندے، تو مولا وت کیا تھی ویا؟ کوئی پر لڳ ونڄے نا؟ مولا فرمیندے پر؟ صافحتہم الملائکۃ صباحا و مساء، جتھوں جتھوں ساݙا حبدار لنگھیا، فرشتے قطاراں ٻدھ ٻدھ ہتھ جوڑ جوڑ کے آکھے نا، مومن ذرا ہتھ تاں ملائی ونڄ۔ ہاں، میں بتا دا۔ ہیں؟ جیڑھے رستے چوں لنگھیا، ڳلیاں تے، رستیاں تے، ٻنیاں تے، فرشتے صفاں ٻدھ ٻدھ کے آکھے نا کہ مومن، مصافحہ کیتی ونڄ۔ ہیں؟ وافتخرت بہا۔ علی سائر الملائکۃ، تے وت جیڑھا ہتھ ملا گھنے ہا، او ٻنہیں فرشتیاں دے سامݨے فخر کرے ہا، میں فلاݨے علی والے نال ہتھ ملا آیا۔ تیݙے ایندے وچ کوئی شک نہیں۔ ہاں، کوئی ڳالھ پچھݨ والی ہے تو ابا میں تینوں پچھ۔ اچھا۔ اگر مومن اپݨے پیریں دا تکڑا ہووے، ایندے نال دی اکسیر اللہ بݨائی کوئی نہیں۔ ایندے تے کوئی شک نہیں، نجات ہی تیݙی ہے، جنت ہی تیݙی ہے۔ جے تئیں نہیں ونڄݨا تاں وت کوڑ ہی وے، وت جنت ہے ہی کوئی نہیں۔ سمجھ آندی پئی ڳالھ دی؟ تیرے چھیویں امام کنوں۔ اور مولانا ضمیر حسن، اے اصول کافی تک چ حدیث موجود ہے۔ تیرے چھیویں امام کنوں ہک بندے پچھے، ما حق المؤمن علی اللہ؟ سرکار، مومن دا اللہ تے حق کیا بݨدے؟ ہیں؟ اللہ دے حق کائنات تے واجب ہے۔ تے مومن پیا پچھدے، ما حق المؤمن علی اللہ، اللہ تے مومن دا کیا حق ہے؟ ݙیکھے میرو، ایویں پرے سامݨے ہک درخت کھڑا ہا۔ بلا تشبیہ، انگشت ولایت دراز کیتی ہے۔ علی دے بچے فرمیندے، ان قال المؤمن لتلک الشجرۃ اقلعی بعروقک لانقلعت بعروقہا۔ جے مومن ایں درخت کوں آکھے نا جو اپݨی جڑاں نال میں زمین چیر کے میری خدمت وچ حاضری ݙے، تاں درخت آ ونڄے، اڄاں ونڄے دی یہ نہیں مکی جو درخت اپݨیاں شاخاں تیرے امام دے سر تے پھیلا ݙتے۔ نہ، نہ، میکوں نہیں پتا جنہیں ہتھ چائن کیوں، جنہیں نعرہ مارے کیوں، جنہیں داد ݙتی ہے کیڑھی خوشی اچ، تے جیڑھے آویں پاڑ پاڑ کے میکوں ویٹھے ݙیہدن، او کیڑھی خوشی اچ؟ ڳل اڳاں ہے۔ ہاں۔ شیعہ قوم دا وقت ہک لمحہ ہی ضائع کرݨ کیتے نہیں ہوندا۔ ہاں، میں تہاݙا وقت ضائع کرݨ نہیں آیا۔ اڳلے جملے دی خاطر ڳل شروع کیتی ہے۔ مولا فرمایا، ایتہا الشجرۃ ما امرتک ہذا، او درخت، میں تیکوں کوئی حکم ݙتے؟ میں تیکوں مومن دا حق ݙسیندا پیاں۔ میں تیکوں امر تاں نہیں کیتا جو آ۔ درخت دی لڑی لڑی چوں آواز آئی ہے، سوہݨا، مومن دے سݙݨ تے آواں تے تیݙے سݙݨ تے آواں تاں حجت تے محجوج اچ فرق کیڑھا رہ ڳیا؟ گھبرا تے نہیں ڳئے نا بابا؟ سارے ٹھیک ہو؟ تازہ دم ہو؟ جیڑھے حقیقت دے موتی چݨݨ آئے تے جیڑھے آپ جاڳدے ٻیٹھن اپݨے مقدر دی طرح۔ غضنفر جملہ پیا آہدے انہیں دی خاطر۔ تے جیڑھا آپ ہی ستا ٻیٹھے تے قسمت کوئی تھپ تھپ لولیاں ݙے ݙے سمائی ٻیٹھے، اوندے نال میں کیڑھا لڑنے؟ سر چا۔ اے ݙو علماں دی ضمانت ہے، جیڑھے اتھاں ہن، او 2 منٹ بعد اتھاں نہ ہوسن۔ جو ہݨ کئی کئی بندے میں تو حیران تھی کے میرے ݙیہدن، کیا مطلب؟ بھئی اتھاں نہ ہوسن، بھئی اٹھی ویسن؟ نہیں، نہیں، 2 منٹ بعد او عرش تے ہوسن۔ ہیں؟ اڄ جیڑھے اتھاں ہن، نہ ہوون عرش تے تاں علی اپݨی جتی دا صدقہ میکوں علم دی خیرات ݙتی نہیں۔ تے جیڑھا تھڈیوں اتھوں کوئی نہیں۔ ہیں؟ اوندے نال کیڑھا کیڑھا میرا ݙیکھی۔ ہک بندہ قرآن ٻیٹھا پڑھدے تے 28واں سپارہ ٻیٹھا پڑھدے۔ اوندے وچ ہے سورہ حشر۔ اوندے وچ اللہ اپݨے ناں ݙسائن۔ الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ مومن میں غور کیتے۔ الملک القدوس السلام المؤمن، مومن، مومن۔ قرآن اتھائیں ٹھپیس۔ سامݨے تیرا چھیواں امام ٻیٹھا ہا۔ او بھلا ہے۔ مولا، میکوں تاں چکر چڑھ ڳئے۔ مسکرا کے فرمیندے، او کیڑھا؟ اس آکھیا، سورہ حشر وچ اللہ اپݨے ناں ڳݨوائے تے چوتھا ناں ݙسیس مومن۔ اللہ آہدے، میں مومن ہاں، میکوں چکر اے ہے، یا او مومن ہے تے یا اے مومن ہے۔ ݙیکھو، ݙیکھو، اگر اے تھکیڑا تاں میں کہیں اڳلی مجلس واسطے ادھار کرنا چاہوں۔ ہیں؟ ہاں، تے جے تازہ دم ہو تے ہر بندے کول، کیونکہ میݙے کول تاں مولانا ٻیا کوئی پیمانہ کوئی نہیں۔ میݙے کول پیمانہ ہی نعرہ۔ اے فٹ ہووے تاں میں سمجھدا سامعین تھکے کوئی نہیں، فٹ ہن۔ ہتھ بلند کر کے نعرہ۔ سمجھا سمجھا میݙے ݙند گھس ڳئے، ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ پتہ نہیں کہیں کوں سمجھ آئے، 16 سال دا ہم، مولا ممبر ݙتے تے اپݨی بھولی قوم کوں سمجھاوݨ پیاں جو کہیں دے چکر اچ نہ آویں۔ میدان قیامت دی او دہشت ہے، آدم دا چہرہ زرد ہوسی، نوح دے بدن تے کپکپی ہوسی، ابراہیم، موسیٰ، عیسیٰ رشتہ داراں کولوں لکدے ودے ہوسن۔ ہیں؟ قرآن دی آیت ہے، یوم یفر المرء من اخیہ، اپݨے بھرا کولوں بھرا بھڄسی۔ قرآن دے وارث کولوں پچھیا ڳیا، کیڑھا بھرا ہے جیڑھا بھرا کولوں بھڄسی؟ فرمیندے نے، بھرا یوسف ہے۔ جیڑھا اپݨے بھراواں کولوں دامن چھڑویسی۔ بھرا آکھسن، محشر دی ݙاڈھی گرمی ہے، توں جو حجت ہیں، نبی ہیں، رسول ہیں، معصوم ہیں، ساکوں بچا۔ یوسف آکھسی، اپݨی کراں یا تہاݙی کراں؟ میکوں نہیں پتا، اللہ دی قسم۔ جملہ او پیا آہدا میں، یا کئی کلیجے ݙو ادھ تھی ویسن، تے کنہائیں چہرے تے سچے گلاب کھڑ ویسن۔ ہاں، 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 میں کوئی رات ہے، چٹا ݙینہہ ہے، حجرہ ہے، ممبر ہے، میدان ہے، کن تے منہ نہیں، سپیکر تے رکھی ٻیٹھا، ڈنکے دی چوٹ پیا آہدا، یوسف جیہا بھرا، بھراویں کنوں دامن ودا چھڑویندے، جو اپݨی آپ ترو، اپݨی آپ کرو، اپݨے گھر مرو۔ آخری بندے تے سر چوائے، کجھ شیعہ، کجھ حبدار تیݙے رسول کول ویسن، یا رسول اللہ، بڑی گرمی ہے، کوئی چھاں بݨاوے ہا۔ رسول سڄے ݙیکھ کے آکھسی، یا علی، شیعہ ہی تیݙے ہن، چھاں بݨا۔ حبدار، حبدار صاحب، رسول کوں آکھسن۔ رسول کیا آکھسی؟ یا علی، شیعہ ہی تیݙے ہن، چھاں بݨا۔ اب بابا کیمرہ ہی پاسے کر، میکوں موجود دا نظر نہیں پیا آندا۔ علی کھٻے ݙیکھسی، حسین، عزادار تیݙے ہن، چھاں بݨا۔ نہ، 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 اگر مل پیا تاں اڳوں مجلس پڑھساں، نہ پیا تاں میں کرسی چھوڑی ویساں۔ تے کہیں دے ابے چ طاقت نہیں جو وت میکوں پچھاں ولیسی۔ ہاں، اے میں پکی ڳالھ پیا، جے قوت خرید ہوسی تاں بسم اللہ توں دعا ہی کریساں تے اڳاں پڑھساں ہی سہی، ورنہ علم دی ناقدری ہووے، جتھاں گاہک نہ ملن اتھاں دکان بند کر ݙیوݨی چاہیدی ہے۔ حبدار آکھسن رسول کوں، رسول آکھسی علی کوں، علی آکھسی حسین کوں۔ یوسف جیہا بھرا بھراواں کنوں لکدا ودے۔ حسین سڄے کھٻے ݙیکھ کے آکھسی، أین أین أخي العباس ینشر رایتہ یستظل شیعتی تحت ظلہ۔ او کتھاں ہے میݙا بھرا عباس، اپݨا علم لہراوے، میݙے شیعہ چھاں تلے آوے۔ تے ول ایں نہ ہووے نا، جیندے ناں سنڄڑیجاں، اوندی ذات ہی نہ ڄاݨاں۔ جو جتھوں مومن بݨا، مومن بݨا تے ایمان کوئی نہ ڄاݨا۔ تے ایں نعرے کوں پکائی رکھو۔ ایݙی عادت پاؤ کچھی آلیو، ایں ناں دی ایݙی عادت پاؤ، ایݙا ورد بݨاؤ۔ ہیں؟ ستے پئے ہو یار، اکھ کھلے یار، کھٹ چھوڑیے یار، ٹھڈا لڳے یار، سنبھل ڳئے ہو یار، دل چاہے یار، نہ چاہے یار۔ تو میدان قیامت جݙاں نبیاں دی حالت بھراواں کنوں ودے لکدن، اوں ݙیہاڑے میدان قیامت دی دہشت کنوں بچݨ دا وظیفہ ہی ہوئی، یا علی، یا علی، یا علی۔ جو، جو۔ ہاں، میں تیرے تے راضی ہاں۔ ہیں؟ میں تیرے تے راضی۔ میݙا مولا تیرے تے راضی ہووے۔ ہاں، ڳالھ بھلی تاں نہیں؟ مولا۔ اڄ بہلول آلی کار اتھاں جنت منڈا ݙتی ڳئے۔ ہاں۔ ہک واری وت آکھ جا جو غازی مولا اٹھی اپݨے علماں دی چھاں۔ ہاں۔ شیعہ آکھسن رسول کوں، رسول آکھسی علی کوں، علی آکھسی حسین کوں، حسین آکھسی أين أخي العباس؟ ينشر رايته، يستظل شيعتي تحت ظله۔ اپݨا علم پھیلاوے، اپݨا علم لہراوے جو میݙے حبدار اوندی چھاں تلے آرام کرن۔ مگر سیالو ݙسݨا ایہو چاہندا، جیڑھا بھراواں کنوں لکدا ودا ہووے، اوکوں یوسف آہدن۔ تے جیکوں حسین جیہاں بھرا ڳولیندا ودا ہووے، اوکوں عباس آہدن۔ جی، مولا میں حیران ہاں۔ اے تاں جملہ معترضہ ہے نا؟ ڳالھ تاں اتھاں آئی نا، او سورہ حشر بیٹھا پڑھدا۔ ارے مولا، اللہ دا چوتھا ناں ہے مومن۔ شاباش، مومن۔ تے میں حیران ہی ہاں، یا جلی مومن، یا فاسق فاجر بندے، گناہگار، خطاکار، معصیت کار، اے مومن۔ اللہ دے ناں شریک کیویں بݨ ڳئے؟ العظمۃ للہ۔ اے جملہ ہے اوں بندے واسطے جیندا معدہ کچا پکا نہیں، جینکوں علی دے فضائل تے الٹی نہیں آندی۔ جینکوں علی دے فضائل دے ہتھوڑے دی سٹ نال کلیجہ نہیں پھٹدا، ہیں؟ جینکوں شک دا سسرا نہیں لڳا، جینکوں شک دی سنڈی نہیں کھادا، جیندی ماں دے دودھ دا اثر ہے 14 کوں من گھنݨا، او سچ آوے۔ مولا میں حیران ہاں، یا اللہ مومن ہے، یا اے غیر معصوم لوگ مومن ہن۔ دیوار دی ٹیک چھوڑی رسول دے ٻچڑے، چہرہ ذوالجلال تے سرخی جلال آئی۔ فرمیندے، انما سمي المؤمن مؤمنا کرامة لأمير المؤمنين۔ فرمیندے، اللہ نگاہ بے نگاہی نال مومن دے دل وچ جھاتی پائی، علی دا دیرہ نظر آیا، اللہ اپݨے ناں دا بھائیوال بݨا چھوڑیا۔ کیا آکھے میرے مولا؟ بسم اللہ۔ کیونکہ دل دی وستی اچ علی نظر آئے۔ اللہ اپݨا ناں شریک بݨا ݙتے۔ ہیں جی؟ مثالاں ہی مولانا ݙو ہن۔ کائنات وچ ݙو مثالاں۔ میں ڈنکے دی چوٹ کھڑا دا، ابھے لمے پچادھ پوادھ، علم دے گھوڑے بھڄا، فرش توں عرش تک، ذرے توں عرش تک۔ عالم رنگ و بو اچ علم دے ݙیوے ٻال ٻال کے ڳول، تریجھی مثال ڳول، میں زبان نی کٹویساں، تیݙی بیعت نہ تھیواں، میݙا پیو کوئی نہیں۔ نہ تاں جے وت اڄ توں بعد علی تے شک کیتوئی، تیݙا کوئی نہیں۔ وپار ہے نا، وپار ہے نا بابا، باہر والے وپار ہے نا۔ ہاں، آ میرے نے ݙو مثالاں، تریجھی ڳول ݙے، بیعت تھیساں۔ کیا؟ ݙو مثالاں۔ یا عرش تے او علی ہے۔ تے فرش تے حسنین دا بابا علی ہے۔ یا وت او مومن ہے۔ تے یا علی آلا مومن ہے۔ ہیں؟ یا اے سارے محابے ہن علی دے۔ سمجھ آندی پئی ڳل دی میرا؟ یا اے سارے محابے علی دے نہیں۔ ہیں؟ اللہ تیکوں ناں شریک بݨائے تاں علی دی وجہ توں۔ تیرے مقابلے فرشتے دی گواہی ٹھکرا ݙیندے، تحریر پھاڑ ݙیندے۔ علی دے محابے۔ تیرے وجود تے جہنم دی بھا حرام کیتی ہے علی دے محابے۔ ہاں؟ تے توں وت علی تے شک کریں۔ ہیں؟ اے علی تے شک کریندا ہی اوہو ہے جیندے اپݨے اچ کوئی شک ہووے۔ جی۔ علی حق ہے۔ حق ہے۔ حق ہے۔ معصومین حق ہے۔ ہاں۔ بس علی دی ولایت دا قلعہ پکا رکھا ہے۔ ہیں؟ جی، جی، جیڑھے دل اچ علی نظرے، اوندی عزت کراہے، بھاویں ذات دا چوڑھا کیوں نہ ہووے۔ ہاں۔ درود پڑھو ایک بار۔ ولایت مختار حسین آ ڳئے، بہرحال ݙو فقرے آکھاں۔ ولایت دا پرچار تے سب کجھ۔ تے اے امام میرے حسن بیٹھے، ہیڈماسٹر صاحب، ذرا دربار علی راجن۔ علی دی ولایت دے صحیح عقیدے تے مبنی درس بݨائے نے۔ سمجھ آئی کہ نہیں؟ ہاں، تے اللہ کوں کوئی 14 دے گھر نال پیار ہی نہیں۔ میکوں ذات واجب دی قسم، میں یعنی 16 سال دا ممبر تے آیا، تے کوئی نہیں، مختار کوں پچھائے تے گواہ ہے، میکوں اوں دور دا سݨݨ لڳے، اوں زمانے دی واقفیت ہے۔ ممبر دی تاریخ وچ کوئی عالم اوں داد دا خواب ہی نہیں ݙیکھ سڳدا جیڑھی گناہگار کوں ملی ہے تے عرصے ملی ہے۔ کوئی سوچ ہی نہیں سڳدا۔ اپݨی داد واسطے نہیں میں پیا آہدا، حقیقت پیا آہدا۔ ایں گھر نال پیار ہی ہے۔ ہزار، لکھ، کروڑ، ارب، کھرب، بے شمار۔ او کوہ احد جیݙا، احد پہاڑ جتنے سونے دی حدیث تاں میں پڑھی ڳئے کتاباں وچ۔ دنیا دے کمپیوٹر نہیں ݙس سڳدے جو احد پہاڑ دا وزن کتنا ہے۔ اتنا سونا اللہ دی راہ تے خرچ کر چا۔ اللہ دی مرضی قبول کرے، مرضی آوے ٹھکرا ݙیوے۔ ٹھیک ہے نا بابا؟ بھائی مرضیاں دا مالک جو ہویا، ہیں؟ او آکھ سڳدے تیکوں، اوئے بندے دا پترا، اے سونا تیکوں میں ݙتا یا تیݙے پیو دا؟ میں ہݨ تہاݙے نعرے ڈھلے تھی ڳئے۔ اچھا، قرآن میز تے چاہیے۔ پڑھ چ کھڑا ہاں، نہ تاں پڑھ گھنیں۔ تے میں وقتاً فوقتاً آندا رہندا، تے اوویں میں افریقہ نہیں ٻدھا۔ اے کیڑھے بہاولپور؟ ہاں، ہاں۔ ݙو جائیں اللہ والا نا قرآن وچ آکھے یا نا، من ذا الذی ہیں؟ سمجھ ڳیا بابا؟ ہیں؟ 1 روپیہ حسین دی راہ تے لاؤ، 1 روپیہ۔ اللہ آہدے میں مقروض ہاں۔ جیویں ہی میں سٹیج چھوڑاں، مختار سائیں دے اعلان تھیوݨ تے اوندی کرسی تے ٻہݨ پر او درس واسطے امداد کرائے۔ جنہیں کول اڄ ہے، اڄ کرائے، جنہیں کول کل آوے، کل کرائے، تے ایویں کریندے رہے۔ جے تئیں علی ولی اللہ پھیلدا رہسی، او تئیں اللہ تہاݙا شکریہ ادا کریندا رہسی۔ ہاں۔ کیونکہ اللہ دی قسم ہے، ہر جا جلی ݙیکھݨ ہی علی کوں چاہندے۔ ہاں؟ میں آپوں نہیں پیا آہدا۔ اے سیڑھی بݨدی پئی ہے۔ میری آواز دے وچ قید ہے۔ میں اپݨے آکھے توں مکر تاں نہیں سڳدا۔ مناظرہ چا کراویں، بحث چا کراویں۔ تیݙے ایں بنگلے ناصر دے منبر کنوں رکھ کے تے اللہ دی عدالت تک غضب فرزاں میں نے۔ میں کتب اہل بیت وچ اے لفظ پڑھے۔ میں سوچیندا ہم مولانا لڑکپن وچ جو آخر علی کوں وجہ اللہ، عین اللہ، اذن اللہ، لسان اللہ، ید اللہ، جنب اللہ، نفس اللہ، سارا بدن بݨایا کیوں ہے؟ میں کتب اہل بیت وچ پڑھے۔ لو شاء اللہ ان یتجسد ولن یتجسد لتجسد فی مثل علی ابن ابی طالب۔ اللہ مخلوق کوں ݙسے جو میں جسم تاں رکھدا نہیں، جے تہاݙے ذہن وچ آوے جو اللہ دا بدن ہووے ہا تاں کیسا ہووے ہا، علی کوں ݙیکھو بس ایسا ہووے ہا۔ اچھا، تعارف تاں ایں دا کرا ݙتے علامہ صاحب۔ ہݨ مہربانی کرو، دامے درمے سخنے، تساں اے چندے دی تھوڑی جہی، میں 2 منٹ اساں اپیل کرینے ہیں کہ مہربانی کرو، بندے اٹھی پوو تے او کرو۔ جلدی جلدی تے کرو بابا، جلدی جلدی۔ علامہ صاحب کوں پڑھݨ ݙیو سائیں۔ جتنے تک ولایت علی دا چرچا نہ اے جتنے درس ہن تہاݙی امداد دے مستحق ہن۔ امام حسین اپݨی ماں دا قرضہ چکا ݙتا، تہاݙا قرضہ یقیناً چکیسی او۔ جے انہاں دا ادھار نہیں رکھیا، تہاݙا ادھار نہیں رکھ سڳدے۔ میݙا سوہݨا، امام حسین تاں او حساب دا کھرا ہے جیں اپݨے خالق دا قرضہ نہیں رکھیا۔ مجتہد اعظم دی نگری ہے تے اساں چاہندے اے ہن سلطان سدا بھاڳ۔ 1000 طالب علم کوں بیک وقت تعلیم ݙیندے ہیں۔ ایسے مجتہد ہیں۔ اساں جیڑھی مسجد بݨائی ہے، آݨ کے ݙیکھو، 65 ضرب 55 فٹ دی، پورے پاکستان ہے، شیعاں دی مسجد ہے جی کوئی۔ تے تساں اگر دعا کریسو تے امداد کریسو، انشاءاللہ اے مرکز بݨسی، جیویں اڳے کچھی دا مرکز۔ مل کے نعرہ حیدری۔ جلدی آ میرا پتر، جلدی آ، جلدی آ میرا پتر۔ جلدی بابا۔ دیکھا تو کولمبیا کو دیکھ لیا۔ علی کو دیکھا تو کولمبیا کو دیکھ لیا۔ مصطفیٰ کو دیکھ لیا۔ علی ہے نفس نبی، علی ہے وجہ اللہ۔ علی کو دیکھا تو گویا خدا کو دیکھ لیا۔ بڑی مہربانی سئیں، شکریہ۔ یعنی مومن رکا بھیجے بھئی جبریل تاں سائیں دے دروازے تے رک ویندا تے وت عزرائیل سائیں دی روح کیویں گھن ڳیا؟ اے آکھیا کئیں ہے تہاکوں؟ سمجھ آندی پئی ڳالھ دی؟ اے آکھیا کئیں ہے تہاکوں؟ آ میرے ݙیکھ۔ عالمانہ زمانہ جݙاں ڈنکے دی چوٹ پیا آہدا، جݙاں معراج توں ول آئے تیݙا رسول۔ تے صحابہ کوں معراج دے حال سݨیندا رہے، اے ݙٹھے، میں ݙٹھے، میں ݙٹھے، میں ݙٹھے۔ تے جݙاں چھیویں آسمان تے ڳیا نا، ہک بڑا ہیبت ناک فرشتہ ٻیٹھا تے اڳوں رکھی ٻیٹھا تختی۔ تے میں اوندے چ الجھا ہویا ہاں۔ ہر آسمان تے فرشتے میݙے استقبال کیتے اٹھی کھڑدے ہن۔ او حساب وچ ٻیٹھا رہے۔ جبریل جلدی نال ٹرے۔ اوندے مونڈھے تے میں چاٹ ماری اس۔ أما تقوم لنبي الرحمة؟ اے توں رحمت والے نبی دے استقبال کیتے نہیں اٹھیا، محمد آ ڳئے۔ اے جلدی اٹھے ہے۔ ہر کیتے اٹھی کھڑدے ہن۔ او حساب وچ ٻیٹھا رہے۔ جبریل جلدی نال ٹرے۔ اوندے مونڈھے تے میں چاٹ ماری اس۔ أما تقوم لنبي الرحمة؟ اے توں رحمت والے نبی دے استقبال کیتے نہیں اٹھیا، محمد آ ڳئے۔ اے جلدی اٹھے ہے۔ ہتھ جوڑ کے آہدے، سوہݨا تیکوں اللہ دا واسطہ ہے، جݙاں زمین تے ونڄیں علی کوں نہ ݙسیں جو میں دیر نال اٹھاں۔ جݙاں زمین تے ونڄیں علی کوں نہ ݙسیں۔ سب کجھ ڄاݨݨ والا رسول، ہووݨ کوں ہووݨ توں پہلے ڄاݨݨ والا۔ اساں بے علماں دا علم ودھاوݨ دی خاطر سوچدے، اوئے علی کوں ݙردے۔ وجہ؟ آہدے سوہݨا، تساں جݙاں زمین تے ونڄائے نا، اپݨی امت دے کہیں ٻال دے سامݨے میݙا ناں چا چوائے عزرائیل۔ ول ݙکھائے ݙردے یا نہ؟ سرکار فرمایا، ٹھیک ہے، او تاں ݙر ہاں، جیڑھے خود ایندی روح کڈھݨ والے، اوندی مجال ہے۔ نہیں۔ ہاں، مگر مشیت الہی نال آندے ہی ہن تے مشیت الہی نال ول وی ویندے ہن۔ ہاں، نہ انہاں دے آوݨ دی خبر ہے تے نہ انہاں دے، مینوں پتہ ہے۔ بس تیں جے مومن سݙواوݨے۔ لم یرتابوا۔ ہاں، منی ونڄیں، شک نہ کریں۔ ہاں، کوئی ذاکر، کوئی عالم جملہ پڑھے، خطابت کرے، رباعی پڑھے، قصیدے دا شعر پڑھے، علی خلق کر سڳدے، علی رزق ݙے سڳدے، کوڑا منہ نہ کریں۔ میکوں ذات واجب دی قسم ہے، پر اے کمال کیڑھا ہے؟ بڑا تیر ہے خلق کرݨا۔ میں آکھیا توں اپݨے پیراں تے رہ، خلق توں کر گھنسیں۔ ہݨ اے سارے حیران تھی ڳئے، بھئی ساکوں خالق بݨائی کھڑے۔ الناس أعداء ما جهلوه، لوگ جیڑھی شے کوں نہیں ڄاݨدے اوندے دشمن ہن، جیکوں ڄاݨدے اوکوں ٹھک پھک منیندے۔ تساں جیڑھی شے ڄاݨدے ہو میں او یاد ݙیویندا۔ تہاکوں حیرت پئی تھیندی ہے نا بھئی اساں کیویں خلق کر سڳدے ہیں؟ اور ارے، میں سلمان دی ڳل نہیں کریندا، ابو ذر دی نہیں، عمار دی نہیں، مقداد دی نہیں، میثم دی نہیں، کمیل دی نہیں، محمد بن ابو بکر دی نہیں، علی دے اٹھویں درجے دا نوکر بہلول، بغداد دے جھک ݙیندے، جنت خلق ہو ویندی ہے۔ ہاں، بس نہیں کرݨا تنگ زیادہ، میں خود ہی سفر کرݨے، اڳے لیٹ ہاں، مرو ݙیکھی۔ بغداد، مکے دی مٹی نہیں مولانا، مدینے دی نہیں، نجف دی نہیں، قم دی نہیں، کربلا دی نہیں، مشہد دی نہیں۔ بغداد دے پلیت شہر چ چا ݙیندے سکی مٹی۔ تے بݨدی کیا ہے؟ جنت دے چھڑے کوٹھے، حوراں کوئی نہیں، غلمان کوئی نہیں، پاݨی کوئی نہیں، نعمتاں کوئی نہیں۔ اے علی دے اٹھویں درجے دے نوکر دا کمال ہے۔ اور میرے ݙیکھی، عیسیٰ جیہاں نبی کجھ خلق کردے۔ کردے نا؟ کیا کریندے؟ تھوڑی جئی مٹی کٹھی کریندے تے وت واہ شاباش۔ تے ڳنہیندی ایویں سکی ہے؟ پکی ڳالھ ہے نا؟ پاݨی دا چھٹا لیندے، ڳنہیندے تے وت بݨدے پکھی۔ عیسیٰ پاݨی نہ رلاوے، پکھی نہیں بݨدا۔ اللہ ڄاݨے میں جنگل اچ کھڑا پڑھدا یا آبادی اچ۔ کہیں دے سر توں پئی ٹپدی ہے، کہیں دے سینے دل اچ پئی لہندی ہے۔ ہیں؟ کہیں دا کلیجہ کمبدا ٻیٹھے۔ کہیں دے چہرے تے مودت، کہیں دے چہرے تے شجرہ پیا لکھیندے، مرے۔ عیسیٰ پاݨی نہ رلاوے نہیں بݨدا۔ تے پاݨی اے نہیں بھئی جتھوں مرضی آوے بھر گھنے۔ بتول دی چادر دی قسم، حسین دی آخری نماز دی قسم، آپوں آکھاں میری زبان جہنم دے کتے کھاون، میرے اتے غازی دا قہر ترٹے، اللہ بجلی سٹے۔ ایݙے وݙے پلوتے دے بعد جیڑھا شک کرے، او کتے دا پتر اپݨا پیو آپ ڳولے۔ سمجھ آئی بھائی؟ اے نہیں جو جیڑھے شہر دا مرضی آوے پاݨی چا گھنے۔ عیسیٰ قم شہر دے پاݨی دی بوتل ہر ویلے کچھ اچ رکھدا، قم شہر۔ تے قم ہے تیرے 12ویں امام دا حرم، تے عیسیٰ ہے تیرے 12ویں امام دا مقتدی۔ میں بیان سمٹیندا پیاں، حلال زادے آنگوں سݨیں تے حلالی آنگوں فیصلہ کریں۔ اپݨے امام دے شہر دے پاݨی دے چھٹا لیندے تاں پکھی بݨدے، بہلول سکی مٹی ݙیندے۔ ایویں نا تے جنت بݨدی ہے۔ عیسیٰ پکھی بݨیندے، بہلول جنت بݨیندے سکی مٹی نال۔ او علی دا کھاؤ کے علی کوں بھونکݨ آلا، جݙاں علی دے اٹھویں درجے دے نوکر دے برابر عیسیٰ جیہے نبی نہیں، بازاری ماواں دے حرامی۔